جیکب آباد تھانہ آباد ءِ سیمسراں نادرا آفس ءِ نزیک دکان ءَ دزی ءِ ویل پیش اتکگ۔ ناشناسیں ملزماں شپ ءِ تاروکی ءَ شر دکان ءِ کبل پروشتگ۔ ویل ءِ ہلاپ دکانداراں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ دزی ءَ 4 لکھ کلدار، دو موٹر سائیکل برگ بیتگ۔ جیکب آباد تھانہ آباد ءِ سیمسراں نادرا آفس ءِ نزیک دکان ءَ دزی ءِ ویل پیش اتکگ۔ ناشناسیں ملزماں شپ ءِ تاروکی ءَ شر دکان ءِ کبل پروشتگ۔ ویل ءِ ہلاپ دکانداراں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ دزی ءَ 4 لکھ کلدار، دو موٹر سائیکل برگ بیتگ۔ جیکب آباد ءَ دزی ڈنگی ءِ ویل پیش اتکگ، اے درگت ءَ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی مدیحہ، بالکل، اے کستیں جیکب آباد ءِ تھانہ آباد ءِ حدود ءَ نادرا آفس لاگا کستے یک مارکیٹ ءَ، ہما مارکیٹ ءَ کستے تقریباً شش ءَ تا ہپت دکاناں کستے ہما شفا تالا ٹوڑسو کستے ہما قیمتی سامان، ہمائی موٹر سائیکل ہیں، کیش رقم اس ہما لکھیں روپیہ، ہما کستے نامعلوم، ہما دزاں لٹ، ہما اندرائی کستے ہمیں دزی کھنائے پرا کستے ہما فرار بیسو درکپتو شداں۔ جدیں تہ ہما مارکیٹ ءِ کستے ہما دکانداراں زارشانی کھنانا گوشتہ، ہمیں کستے ویل ہمیں طرح مارا کستے ڈیلی پیش آغا، لیکن بدقسمتی آ کستے کوئی پولیس جوائیں وڑیں اقدامات آ نظیرغیں، ہمائی وجہ ہی کستے مارا کستے کاروبار کھنغام دے مزنیں مشکلات درپیش ہیں۔ آئی ہمیں گوشغ 3 مہینہ پیشا یک کستے مئے دکاندارے ہمائی کستے لوغام دے استے مزنیں دھاڑو مناخت ہما لکھیں روپیہ قیمتی سون زیور ہما لٹ پھل کھنغ بیسو، لیکن ہما ٹائما دے پولیس ءِ کستے محض ہما آسرو ہما کستے دعویٰ کھنغ بیسو کہ ہما وارداتیں تا ملوث ملزمان دستگیر کھنغ، لیکن بدقسمتی ءَ اے ٹائما تک ہما دے دستگیر نہ بیسگا، لیکن وقتی کستے وقتی ہمائی ہمیں گوشگا مئے کستے دکاناں کستے دزی بیسو شو سب۔ جی مدیحہ۔ باز باز منتوار۔